اج ہے عید نا دوسرا روز، تے تساں کی عید نا دوسرا روز بہوں بہوں مبارک ہے۔ آئے چرپائیے تہاڑے رولے، تو اتھا پٹھی کیاں ہوئی ہیں؟ جھکھڑاں نال پٹھی ہوئی ہیں، کیا وجہ؟ چلو ہے کہ تو سیدھا کرنے آں۔ پر سیسی کون ہے اس پر؟ اور گائیاں وی آئیاں، عید بنانے اساں اتنا اجر سونا تے کیا سی گائیاں نا کدا۔ عید مبارک ہوئے تساں۔ خیر مبارک۔ ویسے تساں وی عید مبارک۔ خیر مبارک۔ ویسے آنے پہلا دیہاڑا ہی ہونا عید نا، ہے کہ جسا بھی ملاقات ہوئی ہے۔ تو کیا بنائی رہے ہو یہ؟ اے سر، اساں چکن شوارما بنانے ہیں۔ اسی کیا کیا ہونا ہے سسٹم؟ اس نے وچ چکن ہونا جی، سیلڈ ہونی ہے، مایونیز ہونی ہے اور چلی ہونی ہے، پیٹا بریڈ ہونی ہے۔ کھانے والی چیز ہے، پینے والی چیز ہے؟ کھانے والی چیز ہے، جس طرح برگر نہیں ہونا، جی۔ اس طرح سارا کچھ پائی نا اس نے وچ پلیٹی رول کری دینے ہیں۔ کدھر آئے ہو؟ سر، اج اساں آئے آں پلا پر، اساں آئے جو سواد مارنے سے تو آئے۔ نہ، نہ، ٹرائی کیتی سی، لیکن پھر تک ہوپ۔ ٹک ٹاک بنانے سے عوام روڈاں اڑی بھیج جاتی ہے۔ واہ جی واہ۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ہے عید نا دوسرا روز، تے تساں کی عید نا دوسرا روز بہوں بہوں مبارک ہے۔ جڑے سارے دوست حضرات، بھیناں، بھرا، چاچے، تائیاں پہلی بار جڑی رہے اس ویڈیو نال، مطلب عید نے دوسرے دن ساڑے نال جڑی رہے، تو انہاں کی عید بہوں بہوں مبارک ہوئے۔ تے اج اساں گھر ہی موجود ہاں۔ تے پچھے تساں تکی سکنے ہو باغ، باغ لگا ہے پر سکا ہوا باغ ہے، اس ویلے انہاں سیزن کونی ہے، کیونکہ اسی چ تھوم شوم رہیا سی، پیاز شیاز رہیا سی، او تے اس ویلے اساں نکالی کندا ہے۔ باقی ہن اتھے سکی مٹی ہے، کوئی بوٹے شوٹے ہور لائے جاسن، بھنڈیاں شنڈیاں نے۔ تے باقی پچھے تساں کی چرپائی نظر اچھنی ہوسی ہے، تے چرپائی ہوئی وی ہے پٹھی، لوکاں نی چرپائی سدھی کری دسے نے، اتھا اے ہوئی وی ہے پٹھی۔ تے باقی جیڑا بوٹے نال اساں موجود ہاں، او تساں کی نظر آئی رہیا ہوسی ہے دریک نا، اس نال درکانوں لگے ہوئے ہے اے دا۔ اے کھانے والی درکانوں نہیں ہے، اس نے یعنی کہ دوائی شوائی بھی بننی ہے۔ ہن پتہ نہیں دوائی کیڑی بننی ہے، اے تاں اساں کی پتہ ہے۔ اے کوئی اساں کی پرانے دور نے بندے جڑے ہے نا، اوہ بائی سکنے، کیونکہ پرانیاں یاداں اوہ تازہ کرائی سکنے۔ اساں کی تاں پتہ کونی ہے۔ تاں باقی اج تکنے آں عید نے دوسرے روز کیا ہونا ہے، کتھا جانا ہے۔ آئے چرپائیے تہاڑے رولے، تو اتھا پٹھی کیاں ہوئی ہیں؟ جھکھڑاں نال پٹھی ہوئی ہیں، کیا وجہ؟ چلو ہے کہ تو سیدھا کرنے آں، پر سیسی کون ہے اس پر؟ خالی سیدھا تے کری ہونے آں۔ اے وی کھلی کری ہونے، اتھا ہن کیا ہوسی اس نظام؟ چلو، اے نا جھکھڑ پھر اچھا ہے، تے تو لمی پئی ہوئی ہے۔ ہن لمی نہ پیاں، متھا نہ لگیا ماڑے نا۔ اے ہن سدھی وی نہیں ہونی ہے، تو ڈھلائی ہے، ٹہنی ادھر ہی ہے۔ واہ جی واہ، سدھی ہوئی گئی ہے۔ ہن جھکھڑ اگر ادھر نہ ہویا، ادھر سدھی جاسی، تے ادھر نہ ہویا تے پٹھی ہوسی ہے۔ تو سچانی چوڑا موڑ تروٹا سوں ہونیاں اساں پہنچی آئے ہاں زمان چوک۔ زمان چوک اساں پہنچے ہاں تے اساں کی اپنے بہت ہی پیارے پاپے عثمان بھائی ملے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بسم اللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، سناؤ۔ پہلا دن تو اساں مبارکباد دتی سی، اج دوسرے دن اساں کی عید نا بہت بہت مبارک ہے۔ اور سب سے ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اج بڑی چمک ہے۔ بس اساں اسے طرح کرنے ہونے ہیں۔ اسے طرح کرنے ہونے ہیں۔ اج پتہ لگا کریماں شریماں بھی لگیاں ہون۔ ہاں بالکل، او دو کریماں مکس کیتیاں سی، او لائیاں۔ ہاں۔ تے اج کیا پروگرام ہے؟ پروگرام ہے جناب، چکسواری سائیڈ نکلنے ہیں، تکو اللہ خیر کرے۔ چکسواری اج پروگرام ہے؟ ہاں بالکل۔ کیا کوئی ڈڈیال کوئی چیزاں ختم ہوئی گیاں کیا؟ نہ، نہ، کوئی تھوڑا جہا چینج کری آنے۔ مہاڑے دوستو، اتھے اساں زمان چوک وچ موجود ہاں، تو اساں نے بہت ہی پیارے پاپے اساں کی ملے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ پاک کا شکر۔ کیا ناں ہے سونا؟ محمد سلیم اختر۔ سلیم اختر۔ تو اساں اس ویلے جڑے موجود ہاں، او مسعود پٹرول پمپ پر موجود ہاں۔ اے ساڑے بہت ہی پیارے پاپے اتھے موجود ہے۔ تے انہاں کی اساں عید نا دوسرا دن آخنے پے ہاں، مبارکباد دینے پے ہاں۔ مبارک، عید نا دوسرا دن مبارک ہے۔ تے پہلے دن کوئی ملاقات نہیں ہوئی، کیا وجہ؟ سر، میں بزی ساں تھوڑا۔ صحیح۔ ٹھیک ہے، ملاقات ہوئی۔ ٹھیک۔ تے باقی ساڑیاں عیداں اتھے پٹرول پمپ پر بڑی ہونیاں، کوئی چھٹیاں شٹیاں کوئی نہیں دینا؟ چھٹیاں دینے نہیں، عید تو بعد۔ عید تو بعد۔ تے عید دے دینا پتہ کیا پٹرول دیا عوامی۔ عید دی دیو اپنی۔ زمان چوک سوں نکلی تے اساں پہنچی آئے ہاں ڈڈیال شہر وچ۔ شہر وچ تساں صورت حال تکو ہے، کوئی ٹریفک نہیں اس ویلے، کوئی موٹر سائیکل صحیح نہیں نظر اچھنا پیا سی، اگر نظر اچھنا پیا یا تے اکا دکا ہوسی ہے۔ تے باقی ہن جلنے پے آں پلاک آلی سائیڈ وی، اگے چکسواری آلی سائیڈ وی، کیونکہ جا چکسواری پینا او پلاک نے راستے چ ہوئی تے ہی جانا ہے۔ مقبول بٹ شہید چوک وچ موجود ہاں، ساڑے نال پاپے وی موجود ہے، کوئی سسٹم تیار کری رہے۔ پتہ نہیں قیمہ بنائی رہے، کیا بنائی رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماڑا بھرا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی، تساں سناؤ؟ صحت ٹھیک ہے؟ جی، شکر اللہ۔ عید مبارک ہوئے تساں۔ خیر مبارک جی، ویسے تساں وی عید مبارک۔ خیر مبارک۔ ویسے آنے پہلا دیہاڑا ہی ہونا عید نا۔ بالکل۔ اے کہ جسا بھی ملاقات ہوئی ہے۔ بالکل۔ تے کیا بنائی رہے ہو اے؟ اے سر، اساں چکن شوارما بنانے آں۔ اے راتی بکنا ہے؟ اے جی ہاں، اے راتی نی ڈش ہے جی۔ اس وچ کیا کیا ہونا ہے سسٹم؟ اس نے وچ چکن ہونا جی، سیلڈ ہونی ہے، مایونیز ہونی ہے اور چلی ہونی ہے۔ پیٹا بریڈ ہونی ہے، اے پئی ہوئی ہے اوپر۔ ٹھیک ہے۔ اے آلی۔ اس نے وچ بھائی رول کری ریپ بنائی دینے آں۔ صحیح۔ عوام کھانی ہے؟ جی۔ اے کھانے والی چیز ہے، پینے والی چیز ہے؟ کھانے والی چیز ہے، جس طرح برگر نہیں ہونا، جی۔ اس طرح سارا کچھ بھائی نا اس نے وچ پلیٹی رول کری دینے آں۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تے ویسے زیادہ سردیاں وچ نہیں چلنا؟ اے نہ سر، اے 12 مہینے نی آئٹم آ۔ اے سانی اتھے ہنے کوئی لائی نے ریڑھی ہے یا پہلے بھی ہونی سی اتھے؟ اے سر، اساں کی تقریباً 5 سال ہوئی گئے۔ 5 سال اس جواب؟ حال تک ہی نہیں ہے؟ نہ سر، اساں پہلے ادھر اس سائیڈ ہونے سی، 3 سال اس سائیڈ، 2 سال اس سائیڈ ہوئی گئے سر۔ زیادہ راتی سسٹم چلاندی، دیہاڑی؟ شامی تقریباً 5 تو بعد سٹارٹ کرنے آں۔ کیاں عوام دیہاڑی کی نہیں اچھنی؟ دیہاڑی نہیں، یہ ڈش ہی راتی نی۔ اچھا، راتی کھانے والی ہے۔ جی ہاں، راتی۔ چھپی تے؟ جی ہاں، چھپی۔ ڈڈیال سوں نکلی تے اساں ہن راجگان سوں ہوئی تے امب سوں ہوئی تے پہنچی آئے ہاں پلاک پلے پر۔ تے اتھے اساں آئے ہاں، بہت ہی خوبصورت ویدر ہے، تساں نیچا تکی سکنے ہو، دریائے پونچھ جائی رہیا، یا جے تک پینا پیا منگلا ڈیم وچ۔ اس پر تے جا پچھا بنایا گیا گلپور نے مقام پر ڈیم بھی بنایا گیا۔ اے جا دریا مکس ہونا، دریا جہلم چ ڈھینا پیا۔ تے اس پر تساں جو تکو بہت ہی خوبصورت تساں کی اے نظر آئی رہیا ہوسی ہے دریا۔ تے باقی سارے نال اتھے ہور دوست حضرات بھی موجود ہے، کافی دوروں دوروں عوام آئی ہے اتھے پکنک منانے سے، کیاں کہ ڈڈیال شہر اندر ہور کوئی اس طرح نا کوئی سسٹم ہے کوئی، تے پھر بعد ہی ایہہ ایک چیز بچنی ہے، اتھے عوام اچھنی ہے۔ تے باقی تساں کی کل چیک کرایا سی او اپر پہلے دن ولاگ جیڑا سی نا، عیداں پہلا ولاگ، اسی تساں چیک کرایا سی اپر پارک۔ تے اج اساں جا موجود ہاں، او اپر پلا پر موجود ہاں۔ تے اتھے اساں کی دوست حضرات جیڑے آئے نا، انہاں نال اساں نی ملاقات کراساں۔ پلا پر گائیاں وی آئیاں ہویاں، عید بنانے اساں اتنا اجڑ سا نا تکیا سی گائیاں نا کدے۔ اساں بھیڈاں شیڈاں تکیاں ہویاں ہوسن، جیڑیاں اتھے اچھیاں ہویاں، تے اساں تک گائیاں۔ واہ جی واہ۔ اے وی پرانیاں یاداں ہیاں، جسے گائیاں جانیاں ہونیاں سن کٹھیاں لیناں وچ۔ تے پرانیاں یاداں تازہ ہوئی گئیاں۔ ٹک ٹاک بنوانے سے عوام روڈاں اپر بہی جاسی ہے۔ واہ جی واہ۔ السلام علیکم۔ ماڑا بھرا، اے کیا روڈا بہی گئے ہو؟ بس جی، کیا کریے، پوز ہے یار، ہن کیا کراں اساں؟ کیا ناں ہے تساں نا؟ ماڑا ناں حیدر۔ حیدر، کیہڑی جا سوں؟ اساں پگل چک تو۔ پگل چک سوں، بڑے دوروں آئے ہو؟ بس جی، کیا کریے، دیہاڑی نے اس طرح بزی رہے ہاں، تے ہن شامی نا۔ تے عید مبارک ویسے۔ خیر مبارک سو جی، عید مبارک جناب۔ پہلا دیہاڑا کتھا گزاریا نے ادھر؟ پہلا دیہاڑا گھر جناب۔ کوئی باہر نکلتے ہو؟ فیملی نال ہی۔ ٹھیک ہے۔ اج بس باہر نکلے ہاں شامی ٹائم پر، اساں تکیا موسم ماشاءاللہ بہت سوہنا سی۔ ٹھیک ہے۔ اساں آئے ہاں پلاکاں نے پلے پر۔ صحیح، اپر گئے آ؟ اے اپر؟ اساں ہن جاساں اپر انشاءاللہ۔ اے ہن شام پئی گئی تے کیا جاسو تے؟ بس جی کیا کراں، ٹائم اتنا سی تے کہ کیا کراں یار۔ اگے پچھے کون کون گئے ہو دور؟ نہ، کوئی نہیں۔ عوام جانی ہے سوات، مری تے اگے پچھے۔ بس جی اساں اتھے ڈڈیال وچ ٹھیک ہی ہاں۔ ٹھیک۔ کیونکہ دور ظاہری گل اسی پتہ ایکسیڈنٹ بھی بہوں ہونے ہیں۔ صحیح، کیا میسج دیسو ہے؟ اساں عوام کی یہ میسج دینے ہیں کہ تساں کی سارے کی عید مبارک۔ جی ماڑا بھرا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ کا شکر، آپ سناؤ۔ اللہ کا شکر۔ کیا ناں ہے تساں نا؟ شریف اللہ۔ شریف اللہ، کیہڑی جا سوں؟ ڈڈیال۔ ڈڈیال سوں۔ تے اج عید نا دوسرا دیہاڑا ہے، تساں کی عید مبارک ہے۔ خیر مبارک۔ خیر مبارک۔ اج پلے پر آئے ہو انجوائے کرنے واسطے؟ جی ہاں۔ تے انجوائے کیتا نے؟ جی ہاں۔ کیا تکیا نے تے؟ یہ سب پھرنے تھے بس۔ آغا تو ڈھیر مزیدار تھے۔ جی ہاں۔ واہ جی، عید صحیح شو. ستا کور ته ځم، چیرې ځې؟ پېښور ته ځو، افغانستان ته ځو؟ چیرې ځې؟ هغه د کور ته ځم، ډډیال ته ځو؟ ہاں، ڈڈیال۔ کاروبار کپڑے ته چوک؟ چوک، انارکلی بازار۔ انارکلی بازار ته ځو۔ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر جی، بڑی مہربانی۔ اپنا تعارف ہی کرائی رہو۔ ماڑا ناں جناب میاں اختر ڈڈیالوی جناب۔ ٹھیک ہے، تساں پشتو بھی ماشاءاللہ بولی کنے ہو۔ ہاں، ما تارا کا پشتو کوئی کا نا راشد۔ ہاں، صحیح۔ اور سناؤ، سب ٹھیک ہے؟ ساری زندگی اتھے اس نال گزاری۔ صحیح، تے کدوں آمد ہوئی ہے؟ میں تقریباً ہن مہینہ ڈیڑھ مہینہ ہوئی گیا۔ ٹھیک ہے۔ تے آیا واپس۔ تے اس نے تو پہلے الیکشن ہی ہے۔ اچھا، صحیح۔ تے اج نا ویدر تساں کیسا تکیا؟ کیونکہ کافی دیہاڑیاں سوں گرمی سی ہے۔ یقین کرو کہ اج اس طریقے نا ویدر ہے کہ خان صاحب پتہ ہی چلنا پیا، جس طرح مری یا ادھر ناران کاغان والے پاسے جاؤ یا ادھر اپر ساڑے راولا کوٹ، بنجوسہ، تراڑ کھل والے پاسے، ٹھیک ہے۔ یا اپر مظفر آباد والے پاسے۔ ٹھیک ہے۔ تے حسین جی خوبصورت جی ہوا جی چلنی ہونی۔ تے اس طریقے نا موسم ہے اور اتنا مزہ آئی گیا کہ جی، ویری نائس۔ جی ہاں۔ You enjoy. پلاک پلا موجود ہے، ساڑے نال ہور وی پاپے موجود ہے۔ السلام علیکم۔ ہاں سر، کیا ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ کیا ناں ہے تساں نا؟ ماڑا لقمان سر۔ کہڑی جگہ سوں؟ ڈڈیال پگل چک۔ پگل چک سوں۔ اج کدھر آئے ہو؟ سر، اج اساں آئے آں پلاک پلا پر، اساں اج جو فیتو شو تکی چھوڑی سی۔ چھال مارنے سے تو نہ آئے؟ نہ، نہ، ٹرائی کیتی سی، لیکن ڈر تک خوف کچھ نہ، ڈر، ڈر نہ۔ اے اللہ وی پل ہے، پتہ ہے؟ اللہ صحیح کرے، صحیح کرے، واقعی بڑا اللہ کرے۔ چکر آئے؟ تھوڑا محسوس ہے بھائی نا، جڑا اللہ دا، تے تھوڑا محسوس ہے بھائی۔ صحیح، تے باقی تساں کی عید مبارک ہی ہے۔ بھائی، تساں کی عید مبارک ہے۔ تے پہلا دن عید نا کتھا گزاریا نے؟ پہلا دن سمجھی پورا صحیح تو گزاریا سر۔ صحیح ہے۔ صحیح تو گزاریا، ستے اعتکاف تو نہ بیٹھے رہے؟ نہ، نہ، تھکاوٹ ہے۔ ویسے سر تھکاوٹ بڑی ہوئی جی سی، کہ راتی ستے کون سو۔ تے عید نماز پڑھی گئے، ٹھیک ہے۔ تے پھر دعا شعا منگی تے پھر مڑی اچھے گھر سئی گئے جی۔ ٹھیک۔ نیندر پوری ہوئی گئی نا؟ نیندر پوری گئی الحمدللہ۔ تے مسے بس ہن ستے، ہن اٹھے تے آیا پھر اساں اج پھر تو اچھنے آں، تکی سنی اچھنے آں، مول بادشاہ تکی سنی اچھنے آں، نال جو کچھ تھا پھر تو اچھنے آں۔ اج ماڑے لئی راتی پھر جگراتا ہی ملنا سونا۔ رات ہونی بھی جد سو اتھے ہی ہو۔ نہ، نہ، بس ہن واپسی تیاری کرنے پے آں۔ جی ماڑے دوستو، اساں ولاگ چ چیک کری رہے ہو عید نے دوسرے دیہاڑے نال۔ اس ویلے اج اساں موجود ہاں، تساں تکی سکنے ہو دریا جا جیڑی ہے دریائے پونچھ، اس پر موجود ہاں۔ تے اے جگہ ہے او ہے پلاک پل۔ اس تو جا اگے اساں اگے پچھے کونی گئے ہاں، پتہ نہیں پاپے ہوراں کو پچھساں کیاں کہ اتھے ہی اساں موجود ہاں۔ نیڑا اتھے ہی پئی گیا، بھائی چکسواری کیڑا ہے؟ پچھو ہن ایہہ بس نے چکسواری اساں جاساں یا اتھے ہی رہساں اج۔ ہاں جی، کیا بنے ہو؟ جی جناب، راج صاحب، بالکل پروگرام اساں دو بنانا اساں چکسواری نا۔ اچھا جی، آیا یا؟ اصل لڑکے دو ترے راستے ملی گئے۔ ٹھیک ہے۔ تے انہاں نے جناب نے ہن ٹائم کافی مغرب ہونے والا، تے پروگرام اساں کینسل، اساں لیٹ ہوئی گیا تھوڑے۔ صحیح، آواز بڑی تیز چل رہی ہے۔ آواز ماشاءاللہ، موسم خوبصورت ہے جی۔ اس ہوا نی وجہ سے لیٹ ہوئے؟ انہاں ہوا نی وجہ سے ہوئے۔ پھر اج اساں جرمانہ بننا۔ میں آ سکنا۔ کیا جرمانہ کراؤ صحیح؟ جناب، جتھا آخسو جناب، میرا جو موڈ ہے، ماڑا تو ویسے دل کرنا پیا، میرا ٹیکسی جو لیٹ ہاں، صحیح۔ اتھا کوئی برگر یا پیزا کھا سکتا ہے۔ آج ویسے سو چمک کڈی تھا، آج سو چمک ہی ہے، کالی ہوئی گیا۔ چٹا لگنا جی۔ چٹا سو ڈڈیال لگی رہے سو، اس نہ، نہ، اس طرح چٹا۔ اس طرح نہیں تھا نا، ویڈیو دس تکو جی۔ چٹا۔ سو ڈڈیال جی چمک سی نا، وہ سب لا کے چمک پئی گیا نا۔ پئی دھوڑ پئی گئی، راہی اچ نہیں آئی کیا۔ تے ہن کیا کراں پھر، اجازت کی نہ وانگلوں؟ کلو اجازت۔ جی ماڑے دوستو، کیاں کہ اجازت ہی سن کے نیا کیا کیا ہن جانی تو ہے کونی، اتھے ہی ہن اساں۔ تے سوہنی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے اساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔